توں ٻاہر۔ قبر کنوں سورۃ فاتحہ، بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین، مالک یوم الدین، صراط غیر المغضوب علیہم۔ صلی علی محمد و آل محمد۔ تکلیف فرماؤ، صلوات بآواز بلند پڑھو۔ اہتمام دی قبولیت واسطے صلوات بآواز بلند تکلیف کر کے پڑھو۔ ہک صلوات بانی مجلس جتنے مرحوم ہن، انہاں دے بلندی درجات واسطے ہی پڑھ چھوڑو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ ہک صلوات اپݨے اپݨے مرحومین دے ثواب واسطے یاد کرو۔ بارش دے نزول واسطے ہی صلوات دی تکلیف کر چھوڑو۔ آخری صلوات وارث زمانہ دے ظہور دی تعجیل واسطے پڑھ چھوڑو۔ ہک نعرہ ہی بلند فرماؤ، حیدر کرار دے نام دا، نعرہ حیدری۔ سب توں پہلے مقدس مقام تے دعا ہے، خداوند عالم تہاݙا ٹورا یا منظور و مقبول فرماوے۔ بانیان مجلس دا اہتمام مجلس منظور و مقبول فرماوے۔ جیڑھا جیڑھا بندہ دربار وچ سری حسرت گھن آئے، مولا اپݨی بارگاہ وچ منظور و مقبول فرماوے۔ بانیان دے مرحومین کوں اللہ کروٹ کروٹ جنت نعیم عطا کرے۔ میں جناب دے سامݨے بالکل مختصر جیہے ٹائم which ذکر محمد و آل محمد پیش کرݨ لڳا اور توقع رکھدا ہاں جیڑھے کم کر چھوڑے او سارے عبادت سمجھ کے۔ دوستان محترم، کونین دا رسول ہے۔ میں بغیر کسے اتے ڳل شروع کر ݙتی ہے۔ مدینے شہر دے نال خیمے دی چوب چھت پا کے نبی میدان ݙو ݙیکھ کے آہدا کھڑے، جیڑھی ضرب اڄ تائیں عمرو بن عبدود دے سر تے ماری ہے نا، او ثقلین دی بندگی نالوں ودھ ڳئی ہے۔ ضربۃ علی فی یوم الخندق افضل من عبادت الثقلین۔ تیݙی اڄ آلی ضرب ثقلین دی بندگی نالوں ودھ ڳئی ہے۔ میں بھل نہ ڳیا۔ اوئے کملا، فروعات جہاد دا چھیواں مقام ہے۔ چھیویں درجے والی عبادت دا ناں ہے جہاد۔ اور ناراض نہ تھیوے، کتاباں پڑھ کے ݙیکھو، حضرت علی دیاں جنگاں دے متعلق پڑھو۔ قمبر تے سلیمان جیہے بندے روایت کردن، پتہ نہیں لڳدا، ہتھ ایویں ہلدا ہے جیویں بجلی کھمدی ہے۔ یعنی سیکنڈ ہی نہیں لڳدا۔ مسلمان تھوڑا جیہا غور کر، جیندے چھیویں درجے والی عبادت دا ہک سیکنڈ the ثقلین رل کے مقابلہ نہیں کر سڳدے، علی دی زندگی دا مقابلہ کون بندہ کرے؟ جی۔ لیا، لیا۔ بھائی جان، اسلام دی تریجھی جنگ ہے، جس دا ناں ہی جنگ احزاب وی سݙیندن، خندق وی سݙیندن، جو نبی خندق بݨائی ہئی۔ ہر بندہ ڄاݨدے کہ پہلے ݙو جنگاں نبی نال کافراں کیتیاں، ہک بدر اچ، ہک احد اچ۔ اے تریجھی جنگ اسلام دی۔ ابو سفیان پورے کافر کٹھے کیتے ہن مکے اچ، معزز، جیڑھے وݙے کافر ہن۔ اساں ݙو جنگاں کیتیاں، جت نہیں سڳے۔ ہر بندہ جتنے بندے آݨ سڳدا ہے، گھن آؤ جو مدینے تے حملہ کراں۔ مدینے تے حملہ کر کے محمد کوں ختم کرو تاں اسلام ختم تھیسی۔ و ناراض نہ تھیوے، بندہ پرے ٻیٹھے ہووے تاں دل بڑا وݙا ہوندا ہے۔ ہر بندے آکھے، مکا ݙیو محمد کوں تے مکا ݙیو اسلام کوں، ختم کر ݙیو تے مدینے تے حملہ کر ݙیو۔ میں اکھیں نال روایت اچ پڑھے، یحییٰ نامی بندہ ٻیٹھا ہئی، اٹھی کھڑا ہے۔ اس آکھا، میری ڳل سݨو، نہ اسلام مکدا ہے، نہ محمد مکدا ہے، جے تائیں عمران دا پتر علی جیندا ہے۔ بسم اللہ سائیں، اتھائیں فیصلہ کرو، علی دا مقابلہ کون کریسی؟ دوستو، جیڑھے نام علی ہے، ہر بندہ چپ کر ڳئے کہ ݙو جنگاں جا بندہ حضرت علی دی جنگ ݙٹھی کھڑا ہے۔ روایت وچ ملدا ہے، جیڑھے چپ تھئی ہے نا، ابو سفیان آہدے، تساں بس ایویں چپ رہو، میرے ذہن وچ ہک بندہ آ ڳئے، میں اوندی ونڄ کے منت کرداں، علی دے مقابلے وچ گھن ونڄاں۔ میں جلدی پیا کرداں۔ روایت وچ لکھے، ݙو ترائے بندے ہوری نال لا کے عمرو کنے ڳیا ہے۔ اس بڑی خاطر خدمت کیتی جو خداواں دا گوانڈھی ہے۔ اگر جاڳ جا ٻیٹھے ہیں، سویرے ناشتہ ماشتہ کرا کے پچھس، چاچا کیویں تکلیف کیتی ہے؟ ابو سفیان آہدے، ہک بندہ میکوں قتل کر ݙے۔ اس آکھے، گھر میری توہین کرݨ آئیں؟ میں لڑداں 1000 بندے نال، تے توں آئیں ہک واسطے گھنݨ، تعریف ہوندی ہے جیڑھی دشمن کرے۔ ابو سفیان آہدے، جئیں واسطے میں تیکوں گھنݨ آیاں، جو پورا مکہ ہی رل کے اوندے مقابلے چ ونڄے ہا، تاں میں تیرے بوہے تے نہ آیا ہوواں۔ پتہ آخر میدان دا بہادر آئی، جیڑھلے ابو سفیان نے ڳالھ کیتی ہے نا، فوراً پلٹ کے پچھس کہ جئیں واسطے میکوں گھنݨا ہے، قد کتنا س؟ ابو سفیان آہدے، کوئی ایݙا وݙا قد نیس، قد تھوڑا س۔ باڈی؟ ابو سفیان آہدے، باڈی کوئی ایݙی وݙی نیس۔ اچھا، اے ݙسا، ابو سفیان کوئی جنگاں کیتیاں نے؟ ابو سفیان آہدے، ݙو کیتیاں۔ ہک بدر اچ کیتی، ہک احد اچ۔ اوکوں لڑدا ݙٹھا ہی؟ ابو سفیان آہدے، ݙٹھا ہی۔ اچھا، او ݙٹھا ہوسی، جیڑھلے بندہ مقابلے اچ ونڄے تے جلدی وار کر ویندا ہوسی۔ اللہ اکبر۔ ابو سفیان آہدے، اے ڳالھ ہی نہ کر، مد مقابل کوں آہدے، توں حسرت مٹا گھن، میں اس ویلے وار کریساں جیڑھلے توں آکھسیں تاں۔ ہاں۔ بھائی، او میدان دا بہادر آئی۔ آہدے، اچھا، مد مقابل کوں آہدے، توں حسرت مٹا۔ ابو سفیان آہدے، بالکل۔ عمرو آہدے، ہک ڳالھ ہور ݙس، اگر میدان وچوں بندہ بھڄ پووے، بھڄدے دے پچھے لڳدا ہے؟ ابو سفیان آہدے، گھوڑا ہی بڑا مٹھا رکھا ہویا ہے۔ اگر کوئی پچھے جو گھوڑا تیز کیوں نہیں؟ او آہدے، نہ میں آپ میدان وچوں بھڄݨا ہے، نہ میں بھڄدے دے پچھے لڳݨا ہے۔ عمرو آہدے، اچھا، بھڄدے دے پچھے نہیں لڳدا؟ ابو سفیان آہدے، نہیں لڳدا۔ میدان دا بہادر آئی، تھوڑا جیہا سوچ کے، جنہاں دلاں چ علی دی ولا ہے، اگر توجہ کیتی تو سمندر ولا چ لہر آسی۔ ناراض نہ تھیوے، اپݨے دی ہر کوئی تعریف کردا ہے جو بابا بہشتی چوری تے ڳیا، تے گھر والے بے ایمان قرآن پیا پڑھدا ہے۔ جی، اپݨے دی ہر کوئی کردا ہے نا۔ اس تعریف دا سواد ہے جو سر دا دشمن تعریف کرے۔ تریجھا سوال عمرو کیتا ہے، یار، میکوں ہک ڳالھ ݙسا، اے توں جو آہدے ݙو جنگاں کیتیاں سے، لڑدے ہی کوں ݙٹھا سے۔ اے میکوں ݙسا، جیڑھلے وار پیا کردا ہے، ہتھ سدھا کر کے وار کردا ہے یا پھیر کے کردا ہے؟ چونکہ اس ڳالھ دا عرب دی جنگ نال ٻہوں وݙا تعلق آئی۔ جیڑھے بندے پھیر کے کردے ہن، او وار آندا ہئی بغلاں دے تلے۔ جیڑھے بندے سدھا ہتھ رکھ کے وار کردے ہن، او یا سر تے آندا یا مونڈھا تے آندا۔ اس اپݨے فن دے تحت پچھا، جیڑھا وار پیا کردا ہووے، ہتھ پھیر کے کردا ہے یا سدھا کردا ہے؟ اتھے ابو سفیان ٻچی کھنی ہے۔ تے عمرو آہدے، چپ کیوں کر ڳئے؟ ابو سفیان آہدے، اے ڳالھ تاں او بندہ ݙس سڳدا ہے جیڑھا اوندے مقابلے چ ونڄ کے جیندا ول آیا ہووے۔ ہاں۔ آہدے، اوندے مقابلے چ ایہو جیہا بندہ ول روئے زمین تے ٹردا کائے نہیں ݙٹھا۔ ابو سفیان دے پاسے ݙیکھ کے تے سمجھ ڳیا بہادر ہے، لیکن تیاری کرو، میں آساں۔ دوستانِ محترم، انہاں تیاری شروع کیتی، اللہ ٹیلی فون کر ݙتے۔ میرا محبوب، کافر تیاری پیا کردا ہی، اپݨا بندوبست کر۔ نبی صحابہ کوں سݙ کے صلاح شروع کر ݙتی، تھوڑے نہ، 3000 صحابہ آئی۔ جو کافر چڑھائی پیا کردے، ککراں، کہیں آکھے جی ککراں تے کہیں آکھے شہر چھوڑ ونڄاں، ہر کہیں اپݨی بہادری دے متعلق ڳالھاں کیتی آ۔ لیکن سرکار جیڑھلے سلمان فارسی دو ݙٹھا ہے نا، فارسی آہدے، سئیں، ساݙے علاقے فارس وچ جیویں شہر ہووے، جیویں مدینہ، ترائے پاسوں پہاڑ، ہک پاسوں خالی، تے دشمن دا خطرہ ہووے، اساں خالی پاسوں خندق چا بݨیندے ہاں۔ بݨیندا لفظ سلمان دے منہ چ آئی جو جبریل آ ڳئے، اللہ پیا آہدے، میری ایہا صلاح ہے جیڑھی فارسی دی صلاح ہے۔ اللہ اکبر۔ بہرکیف تاریخ چا کے ݙیکھو بھئی، 19 ݙیہاڑے مسلماناں خندق کھٹی ڳئے اور بڑی غربت آئی اسلام تے۔ میرا کہیں تے اعتراض نہیں، بھاویں توں جتنا ہی کہیں کوں غنی بݨا، مسلماناں پیٹ تے پتھر ٻنھ کے خندق کھٹی ڳئے۔ دوستانِ محترم، جیلے خندق مکمل تھی ڳئی، تاریخ چا کے ݙیکھو، ہک ݙیہاڑ گزریے، اڳلی ݙیہاڑ کافر چڑھائی کر کے خندق دے ٻاہروں آ ڳئے۔ نبی پورے صحابہ کوں لا لا کے مدینے دے ٻاہروں آ ٻیٹھے۔ دوستانِ محترم، ہکا صحابی نبی عورتاں دی حفاظت واسطے مدینے چھوڑے۔ نبی تے نبی دے فوجی شہر دے ٻاہروں، خندق دے پار دشمن۔ تاریخ اگر چا کے ݙیکھو، باختلاف روایات 15 یا 16 ݙیہاڑے دشمن ٻاہروں ٻیٹھا رہے، لیکن تاریخ لکھے ہک ݙیہاڑے گھوڑے تے چڑھ کے عمرو بن عبد ود ابو سفیان دے خیمے دے سامݨے آ کے تے میرے کنے اتنا ٹائم نہیں، کوئی آوے تے بھاویں نہ آوے، میں گھوڑا خندق توں پار کروینا۔ اور تاریخ چا کے ݙیکھو، پھردا ہے، کسے کمزور جاہ توں اس گھوڑے کوں اݙی ماری ہے، گھوڑے چھال ماری ہے تے خندق دے ٻاہر آ لڳے۔ اے سدھا ٹور کے نہیں، کوئی ایݙا وݙا بہادر ہائی۔ یار جیڑھے چپ ٻیٹھے ہو، ٹی وی تے روز ݙیہدے ہوسو۔ اللہ دی قسم، میں جملہ طارق جمیل دے مونہوں سݨا ہے۔ اس آکھیا، اے ظالم ایݙا وݙا بہادر ہائی جو حضرت عمر جیہا ڄݨا ہی چپ ٻیٹھا رہیا ہے۔ اے طارق جمیل دے لفظ ہن۔ بندہ ٹر کے اتھے آندا ہے، خوف توں بھئی مٹھے مٹھے ٹراں، لیکن روایت رکھے گھوڑا بھڄا اچ۔ ہر کہیں آکھیا سرکار آیا، نبی تے نبی دے صحابہ دے سامݨے آ کے گھوڑے دی واڳ ݙکیس۔ آکھس، اے محمد، تیرا فیصلہ ہے، میرے پاسوں کو مارا ونڄے شہید ہے، مار گھنے غازی ہے، کہیں کوں بھیڄ، میں جنت دیاں ٹکٹاں دی جیب بھری کھڑاں۔ یار اس توں وݙا طعنہ ہی کوئی ہے؟ سرکار فرمایا، کون ایندے مقابلے چ ونڄے؟ لیکن اس ویلے قرآن مسلماناں دی ویڈیو کیتی ہے۔ قرآن آہدے نے دل جیڑھے نا اپݨا مقام چھوڑ کے ڳل اچ آ ڳیا، اکھیں پٹی ڳئیاں، سراں تے پکھی ٻہہ ڳیا۔ زمیندار بندے ٻیٹھے ہو، گھراں چ ݙکھائے، جیلے پکھی ڳاں یا مینھ دے سر تے آ ٻہوے، او حرکت او ڳولی چھوڑ ݙیندے جو متاں پرواز نہ کر ونڄے۔ قرآن آہدے نے سراں تے پکھی ٻہہ ڳیا۔ مسلماناں دی چپ توں ظالم دا اتنا دل ودھا ہے جو نبی دے خیمے چ نیزہ ونڄ مارس۔ رحمت للعالمین زمین فرمائے، تہاݙے چ کوئی ہے جیڑھا کتے دی زبان بند کرے؟ حالانکہ سرکار کنے پچھے پچھا ڳیا جو تیری زبان تے لفظ کتا۔ سرکار فرمائے، میری ڳل یاد رکھائے تے لوکاں کوں ݙسائے، جیڑھا ہی ساݙے دروازے تے آ کے اچا ٻولیسی، انسان ہوسی نہیں، او کتا ہوسی۔ کوئی ہے جیڑھا کتے دی زبان بند کرے؟ چپ۔ بھائی، ہر کہیں دی اپݨی قسمت۔ نبی تاں کتھائیں گھٹی نہیں چھوڑی جو ریت نہ کیتی ہو۔ تریجھے جملے چ نبی فرمائے، تہاݙے چوں جیڑھا ایندے مقابلے چ ویسی، میں پیا آہداں میرا نائب ہوسی۔ نبی دی زبان ٻولیندی نہیں جیتی، او آکھے۔ اگر توجہ اچ ٻیٹھے، نائب تاں بݨدا ہے جو اصلی ٹر ونڄے تاں۔ نبی پیا آہدے جیڑھا ایندے مقابلے چ ونڄے، میں پیا آہداں میرا نائب ہوسی۔ لیکن قرآن گواہ ہے، میں تاریخاں چ پڑھائے، چنڳے چنڳے بندے جنہاں دے اڄ بڑے ناں ہن تاریخاں چ، او سر جھکا کر کے نال والے کوں پئے آہدے نے، ولݨ جو نہ ݙیسی، نائب بݨسی کتھوں؟ نبی دی زبان تھی، کوئی یقین ہے۔ یعنی سرکار فرمایا، میں پیا آہداں جیڑھا ہی ونڄے میرا نائب ہوسی، تے چپ تھئی ہے نا۔ اس لیے کتاب لکھا ہے، 3000 دے مجمع چوں عمران دا پتر ایویں اٹھا ہے جیویں چوݙویں دا چن بدلاں چوں نکلدا ہے۔ علی اتھائیں ہتھ ٻنھ کے آہدے، تیرے کنے پہلے نبیاں دی مدد میں باطناً کیتی ہے، تیری مدد واسطے میں کوں ظاہراً بھیڄا ہے۔ قسمت نال میری 26 سال عمر ہے، میری جوانی دا جنگ ہے۔ میری زندگی چ انہاں بزدلاں دیاں منتاں کیوں پیا کردا ہے؟ کفر دے شکاری نے شہباز امامت کوں تھوڑا جیہا جوش ݙتا ہے۔ اے انہاں بندیاں کوں پتہ ہے جیڑھے بازاں دا شکار کردے ہن۔ انہاں کنے پچھا ہے نا، اگر شکار سخت پووے نا اڳوں، وت او یکدم باز کوں نہیں چھوڑیندے، ترے چار چھکیاں ݙور کوں ݙیندے ہن۔ انہاں دا فیصلہ ہے جو باز دے وجود وچ کرنٹ تے غصہ آ ویندا ہے۔ اس ویلے کفر دے شکاری نے شہباز امامت کوں جوش ݙتا ہے، جیلے علی آکھیا نا، میری جوانی دا جنگ ہے۔ نبی فرمیندن، میدان وچ عبدود دا پتر آیا کھڑا ہے۔ علی ہتھ ٻنھ کے آہدے، عبدود دا پتر ہے تے میں عمران دا پتر ہاں۔ تیری ہکا منت کرینداں، جیڑھی ڳل توں مناویں توں منا سڳدا ہے۔ کہ تساں آہدے نا میدان وچ عبدود دا پتر آیا کھڑے، میری ہک حسرت ہے۔ اوندی منت کر، روئے زمین تے جتنے کافر ہن نا تے جوان ہن، اللہ انہاں کوں کٹھا کر کے اتھائیں میدان وچ عمر دے نال گھن آوے۔ علی آہدے، میکوں ہکے حملے دی اجازت ݙے، میں ہک دفعہ گھوڑا بھڄاواں، کافر دی سری نظر آ ڳئی تاں ماں میرا ناں حیدر کیوں رکھا ہے؟ اس ویلے سرکار فرمایا، یا علی ونڄ۔ بھائیو، حضرت علی 83، 87، 103 یا 108 جنگ تک ہے جو تہاݙے مرشد علی جنگاں کیتیاں۔ اے واحد جنگ ہے جتھے علی گھوڑے تے نہیں چڑھا۔ آسمان آئی ہوئی تلوار ہتھ گھن کے نا، علی گھوڑے تے نہیں چڑھا، علی ٹر پئے۔ اے گھوڑا نچیندا تے ٹپیندا کھڑا ہے۔ اور تاریخ لکھے، مسلماناں دی چپ دی وجہ توں ست بندے ہوری خندق کراس کر آئے۔ کہ مسلماناں دی تے ڳل ہی مک ڳئی، مقابلے وچ بندہ آندا ہی کوئی نہیں۔ ست بندے ہوری خندق کراس کر کے دے نال آ کھڑے۔ اے بڑے نخرے چ گھوڑا ٹپیندا کھڑا جو کوئی نہیں آندا، کوئی نہیں آندا، کوئی نہیں آندا۔ لیکن تہاݙا مرشد خراماں خراماں، ہائے ہائے، ایندے پاسے ٹر پئن۔ اور روایت لکھیندے، گھوڑے توں ستویں قدم تے ونڄ کے میرو ݙے کھڑا ہے۔ میرے مولا آسماناں توں آئی ہوئی تلوار انعام وچوں کڈھی ہے۔ تہاݙے مرشد علی آستین نہیں چڑھائی ہے تے تلوار دی نوک ایندے پاسے ودھا کے فرمائندے، زمانے چ ہر کہیں کوں برابر سمجھائی؟ جیلے علی آکھیا نا برابر سمجھائی تے ݙٹھا ہے۔ یکدم مرشد دے پاسے ݙیکھ کے تے میں تاں سمجھا سنیہا گھدی آنا ہے۔ علی فرمائندے، سݙاں تے سنیہے آلے نہیں آندے۔ اچھا، لڑن پیا آنا ہے؟ حضرت فرمائندے، ہاں، میں لڑن پیا آنا۔ فرمائندے، تیرے متعلق میں ترائے ڳالھاں سݨیاں۔ آہدے، کیڑھیاں؟ حضرت فرمائندے، تیرے متعلق میں سݨا ہے کہ اگر میدان وچ تیرے سامݨے کوئی ترائے ڳالھاں رکھے تے ہک توں منینا ہے۔ آہدے، بالکل ٹھیک سݨائی۔ حضرت فرمائندے، اگر ترائے چوں ہک منے تاں پہلی ڳالھ ہے جو بہتر ہے کلمہ پڑھ گھن۔ ہائے ہائے۔ علی فرمائندے، جے کلمہ نہیں پڑھدا تاں میدان چوں بھڄ ونڄ، میں بھڄدے کوں کجھ نہ آہدا۔ تریجھا جملہ حضرت فرمایا، اگر اے ݙو ڳالھاں نہیں کردا تاں جلدی کر، وار کر۔ اللہ اکبر، جیکوں زندگی چ اے ڳالھ کائے نہ آکھی۔ جیلے حضرت آکھے نا وار کر، تاں پیراں توں سر تک تہاݙے مرشد کوں ݙٹھا۔ آہدے، ترائے ڳالھاں تائیں کیتیاں، ترائے میں وی کراں؟ علی فرماندے، جتنی مرضی آوی کر۔ آہدے، پہلی ڳالھ تاں اے ݙسا بھئی کس خاندان نال واسطہ ہے جو میں جئے بندے دے مقابلے چ لڑݨ آنا ہے؟ علی فرماندے، خاندان بنی ہاشم نال میرا تعلق ہے۔ ݙوجھا سوال کیتا ہے، کہیں شریف پیو دا پتر ہے؟ فرماندے، میرے پیو دے ناں عمران ہے، لقب ابو طالب ہے۔ اس تریجھا سوال کیتا ہے، میرے مقابلے چ پیدل کیوں آئیں جاگڑا؟ تہاݙا مرشد مسکرا کے فرماندے، گھوڑے تے چڑھ کے تاں آواں جو تیکوں آپ جیسا بہادر سمجھاں ہا تاں۔ بسم اللہ سائیں، بسم اللہ۔ فرماندے، توں خالی عرب دا بہادر ہے۔ یا اللہ۔ فرماندے، توں خالی عرب دا بہادر ہے، میں کائنات دا بہادر ہاں۔ اور دوستو، اسے وجہ توں اگر کتاباں پڑھ کے ݙیکھو، اس کمینے گھوڑے توں لاہ کے گھوڑے دیاں کوچاں کٹیاں چا۔ حضرت فرماندے، ظالم بڑا ظلم کیتا ہے۔ اگر پیدل لڑݨا یا گھوڑے کوں چھوڑ ݙتا ہووے ہا، گھوڑے دیاں کوچاں کیوں کٹے نے؟ وت حضرت دے پاسے ݙیکھ کے آہدے، ہݨ جلدی کر، میکوں بڑا غصہ ہے، جلدی کر، وار کر۔ میں پھر کریساں جیڑھا جاڳدا ٻیٹھا ہے۔ جیلے اس آکھیا میں پھر کریساں، حضرت فرماندے، جے تے میں وار کر چھوڑا ہے، پھر اس واسطے ہے ہی کوئی نہ۔ اور دوستو، یا علی، یا علی، تہاݙی سماعت دا ہی صدقے، جنگ خندق دیاں جتنیاں کتاباں شائع تھئیاں نا دوستو، ہر کتاب لکھا ہے کہ تاریخ عرب وچ اس بندے جتنا لمبا تے سوہݨا نیزہ کہیں بندے نہیں چایا۔ اور اے مد مقابل تے جݙے ہی پہلا وار کریا کردا ہئی نیزے دا ہئی۔ اور ایندی عادت ہے جیلے وار کرݨ تے ونڄے، مد مقابل توں ݙاہ قدم پرے ہٹ ویندا ہئی، میݙو ݙیکھائے بعد دا لطف گھنݨ ݙتا۔ تے نیزے دی انی تے پچھوں نپ کے نا، اے دشمن تے کردا ہئی وار۔ اور کتاباں لکھے وار ایندا سدھا متھے یا چہرے تے آندا ہئی۔ ماں پتر او ڄایا ہی کوئی نہ جیڑھا ایندا وار برداشت کرے ہا۔ غصے توں کمبدا تے منہ چوں جھڳ سٹیندا، جیلے حضرت آکھے نا جیں تے میں وار کیتا ہے، پھر ہے ہی کوئی نہ۔ روایت لکھے 10 قدم پچھے بھڄا ہے۔ نیزے دی انی توں پکڑ کے حضرت دے پاسے بھکایس۔ اگر میرے نال ٻیٹھا ہے، نیزہ جیلے نیڑے آئے، ید اللہ اٹھائے۔ ہائے، ہائے، ہائے۔ جتھوں اس نپ کے نیزہ بھکایا ہئی نا، میرے مولا انی دے پچھوں ہتھ پا کے نیزے کوں مونڈھے توں بھکا چھوڑا ہے۔ اڳے آئی اس دی طاقت، تے جیلے رلی ہے شیر خدا دی طاقت۔ کمر تے ہتھ رکھ کے نیزے کوں ݙیکھݨ لڳ ڳئے۔ سیکنڈ نہیں لڳا، نیزہ غائب تھی ڳئے۔ اتھاؤں کھلو کے آکھس، پکڑ گھدا ہئی تاں ضائع کیوں کیتا ہئی؟ گھر رکھو وی ہا، قیامت تک تیری نسل ہی تذکرہ کرے ہا جو عمرو دا نیزہ ہے، ساݙا ݙاݙا ایݙا بہادر ہئی، ہتھوں گھدا ہس۔ ضائع کیوں کیتا ہئی؟ میرے مولا مسکرا کے فرمائندن، توں میکوں ڄاݨدا نہیں، ورنہ لفظ ضائع نہ آکھیں ہا۔ فرمائندن، میں ضائع نہیں کیتا، میں خالی میدان دا پہلوان نہیں، میری ہک اکھ تیرے نال جنگ کر رہی ہے، ہک پوری کائنات تے کنٹرول کر رہی ہے۔ ہاں۔ آہدے کݙے کیتا ہئی؟ حضرت فرمائندن، اورے آ۔ میرے مولا نے انگلیاں کھڑیاں کیتیاں، فرمائندن، ݙیکھ۔ اس ݙٹھے نیزہ ہک صنصار دے منہ چ لڳا کھڑے۔ آہدے، میرا نیزہ صنصار کوں کیوں مارے؟ علی فرمائندن، صنصار توں 10 قدم اڳے ݙیکھ۔ اس ݙٹھے ہک مچھی ہے جیندے نال چھوٹے ٻچے ہن۔ حضرت فرمائندن، اس مدد منگی ہے، میں مدد کیتی ہے۔ اوہ علی دا پتہ کرݨ والا، جو پہلے پتہ کراں تے وت علی کوں مریساں۔ حاجی ٻیٹھے ہوسن، سعودی اچ کوئی دریا کوئی نہیں۔ مچھی مدد منگی علی توں دریائے دجلہ اچ۔ 1930 میل دا فاصلہ ہے جتھے علی کھلا لڑدا ہے۔ جتھوں مدد مچھی منگی ہے، 1930 میل دا فاصلہ۔ سائنسی دور ہے، ہر بندہ ڄاݨدا ہے، ہر 200-400 میل دے بعد ماحول دی تبدیلی ہے۔ ایویں ڳالھ ہے نا، دریاؤ شے دی فطرت ہے، کوئی شے حملہ کرے سدھی تہہ تے ویندی ہے، اتے دریا دے لہراں دی آواز ہی ہے۔ اتنے فاصلے چ ماحول دی تبدیلی ہے۔ مچھی ایک ایسا جانور ہے جس دا خدا آواز بݨایا ہی کوئی نہیں۔ جو آواز دا تعلق ہے پھیپھڑے نال۔ ناراض نہ تھیو، ایک مچھی نہیں، ست جانور ہن دنیا جنہاں دا آواز اللہ نہیں بݨاوݨے تے پھیپھڑے کوئی نہیں۔ مچھی دا پھیپھڑے کوئی نہیں، آواز دا تعلق پھیپھڑے نال ہے۔ تے وت اگر میرے پاسے توجہ ہے تے سݨدا ٻیٹھا ہے، اگر آواز نہ ہووے تاں خالی ارادہ ہوندا ہے۔ ہائے ہائے۔ دوستو، میں پیا آہداں 1930 میل دا فاصلہ ہے، مچھی دی آواز کوئی نہیں، ڳئی دریا دے تہہ تے۔ جتھے علی کھلا لڑدا ہے، اگر توجہ میرے پاسے ہے، 12,000 دشمن دے گھوڑے دی ہنہناٹ ہی ہے۔ میدان دا شور و غل ہی اگر سݨدا ٻیٹھے ہیں، 3000 محمد دے فوجیاں دے ٹھڈے ساہ وی ہن۔ اوئے کملا، جیڑھی ایہو جئی حالت اچ 1930 میل توں بے آواز دا ارادہ سمجھ کے مدد کر ݙیوے، کائنات اچ اسے کوں علی آکھدے۔ ناراض نہ تھیویں، عقیدے دے بغیر کوئی ڳالھ ہی نہیں آ۔ مجلس خالی نہیں بھئی، سُر سُݨ کے تے لڳا ونڄ۔ اے کالج ہے امام حسین دا۔ میں تقریباً مجلساں چ آہدا رہنا، قیامت دے ݙیہاڑے تیرے کنے پچھی وݨا ہے، ممبر والا کنے پچھی وݨا ہے، تیرے کنے پچھی وݨا ہے جو کتنا عزادار ہائیں توں۔ تے زیادہ پچھ نہ، سٹیج نہ کلے ہووݨے۔ جو میز تے آہدن میں ٻچڑے قربان کر ݙیواں، جو بانی 500 گھٹ ݙیوے تاں واہ ݙیندن۔ راضی ڳئے ہو؟ جیڑھا 500 دی رعایت نہیں کر سڳدا، ہک ڳالھ ہی غلط کراں، میری گردن کٹ کے ݙے، درد دل ہے میرا۔ جی سائیں، قوم مشن توں ہٹ ڳئی ہے۔ میں تقریباً مجلس دا بندے پہلے پڄن، کتنے پیسے مکا آیا ہے؟ او بھائی، پیسے مکائس، کربلا اچ حسین دے نال تاں ناہی نا۔ جݙاں پیسے مکائے نو نال کھڑا ہئی۔ تے جیڑھے نہیں مکیندا او ذاکر نہیں۔ اے تاں پتہ نہیں اکبر دا بابا قیامت ݙینہہ کہیں کوں آکھسی جو کون میرا ذاکر ہے۔ تے کون میرا مومن ہے۔ دوستان محترم، ہائی غم بݨ مارکیٹ ڳئی ہے۔ جی، اے تاں درداں دی بھری ہوئی اڄڑ آیاں دی کہاݨی آئی۔ مارکیٹ بݨ ڳئی ہے۔ مومن فون کردے نے، ذاکر چیندے نہیں۔ ترے ترے گھنٹیاں دے بعد سیکرٹری کوں آکھا چا۔ بس پہلی ڳالھ ہے جو پیسے کتنے ہن؟ کہیں دا لڳا کجھ نہیں نا۔ میں گزارش کیتی، کالج امام حسین دا، اتھوں کجھ پلے ٻنھ کے بندہ ونڄے۔ اے نہیں جو خالی واہ واہ کر کے لنگر کھا کے تے لڳا ونڄے۔ عقیدے دے بغیر کوئی ڳالھ وی نہیں آ۔ عقیدہ اگر ٹھیک ہے تاں عمل قبول ہن، عقیدہ ٹھیک نہیں تاں کوئی عمل ہی قابل قبول نہیں۔ بلکہ تقریباً مجلس وچ ڳالھ، سیکرٹری توں معافی منگ کے ڳالھ کردا۔ اللہ دی قسم، کتاب چا کے ݙیکھو، حضرت نوح جیلے دعا منگی نا، اللہ کرے جو مالک عذاب بھیج۔ قرآن پیا آہدے، انہاں چ کوئی نہیں تے نہ آسی جیڑھا تیکوں منے یا میکوں۔ اللہ جبریل کوں رومال اچ ڳٹھڑی ݙے کے بھیجا ہے۔ اور روایت رکھے، پیشی the time ہے، مصلے تے ٻیٹھا، جیلے جبریل ڳٹھڑی آ رکھی ہے نا، جو عذاب منگئی ہے گھن۔ حضرت نوح کھولی ہے تے وچ پنڈ آئی۔ حضرت نوح آکھے، میں تاں عذاب منگائے، پنڈ گھن آئیں۔ جبریل آہدے، اللہ پیا آہدے، ڳر کھا چا، ڳیکڑیاں دفن کر، ایہا عذاب ہے۔ حضرت نوح ڳر کھادی ہے تے ڳیکڑیاں دفن کر ݙتی۔ کجھ ݙینہاں دے بعد زمین چوں کھجی دے پودے نکلے۔ روایتاں لکھا ہے، عام نال نہیں، اللہ بڑی دیر لائی انہاں کوں پروان چڑھیندے۔ مخلوق کوں بڑی پیاری۔ یعنی تیار تھی ڳئے، حضرت نوح پچھا، ہݨ کے کراں؟ جبریل آہدے، اللہ پیا آہدے، کٹ۔ دنیا اچ پہلا کم درکھاݨ والا حضرت نوح کیتا ہے۔ کٹ سٹیاس کھجی۔ عرصہ لڳے سکیاں، مالک ہݨ کے کراں؟ آواز قدرت آئی، انہاں دے ٹوٹے کر۔ وت انہاں دے ٹکڑے کیتے، مالک ہݨ کے کراں؟ آواز قدرت آئی، پھٹے بݨا۔ حضرت نوح آہدے، پھٹے واسطے کم از کم ݙو بندے چاہیدے ہن۔ اے ہݨ تاں آرے دا دور آ ڳئے، بزرگاں کوں پتہ ہوسی۔ ݙو بندے نپ کے پھٹے کڈھیندے ہن یا پٹیرے۔ تے لوگ او ہن جیڑھے میکوں وٹے مریندے ہن، میرے نال ݙوجھا بندہ کون آسی تے پھٹے کیویں نکلسن؟ اللہ فرمائے، گھبرا نہیں، دیگر ویلے ڳلی دے چوک اچ اعلان کر جو کل میرے نال پھٹے کڈھاؤ، جیڑھا ٻورا نکلسی، میں نوح پیا آہداں، او سونا ہوسی۔ ڳلی تے آیا کھڑا ہے، او شہر آلیو، میرے نال پھٹے کڈھاؤ۔ میں اللہ دے نبی وعدہ پیا کرداں، جیڑھا ٻورا نکلسی، گھر آسو سونا ہوسی۔ نوح آہدے سونا ہوسی، بندے ہسدے ہی ہن تے وٹے ہی مریندے ہن۔ لیکن روایت لکھا، ہک مزدور بندہ ہے، گھر آئے، عورت روٹی سامݨے آ رکھی تے پوادھی ٻہہ ڳئی ہے۔ مرد کوں آکھس، خیر آ وی، ڳالھ سݨ ڄݨے ݙس۔ ڄݨے کل اس مزدوری تے نہ ونڄیں، نوح نال ونڄیں۔ اس آکھیا، کیوں؟ ڄݨے نوح آکھیا، میرے نال پھٹے کڈھاؤ تے او جیڑھا ٻورا نکلسی، او سونا ہوسی۔ مرد عورت دے پاسے ݙیکھ کے آہدے، کملی، کݙاہیں ٻورا ہی سونا بݨا جیڑھا جاڳدا ٻیٹھے۔ جیلے مرد آکھیا نا، ٻورا ہی کݙاہیں سونا بݨا، عورت آہدی ہے، تیں آکھا ہے؟ تیں نہیں آکھا، نوح آکھا ہے۔ نی مزدوری ساکوں منظور، اݙاہیں ونڄیں۔ اور زور ݙتے، سویرے پہنچ ڳئے، میں آ ڳیا۔ سارا ݙینہہ حضرت نوح نال پھٹے کڈھائس۔ ہر بندہ ڄاݨدے کھجی چوں ٻورا زیادہ نکلدا ہے۔ پوری ڳنڈھ بݨی ہے، ٻورے دی ڳنڈھ ٻنھ کے گھر آ سٹیس۔ غصے چ عورت کوں آکھا، سارا ݙینہہ مار مار اوہا ٻورا ہے۔ لیکن روایت لکھے جیلے عورت ڳنڈھ کھولیے تاں ٻورا نہ ہئی، وا سونا ہئی۔ یا علی۔ ڳل میں عقیدے تے پیا کردا۔ بسم اللہ سائیں۔ پر عورت دی عادت ہر بندہ ڄاݨدا ہے۔ جو نبی منع کریندا راہوے تے ݙسݨ توں نہیں راہندی۔ سونا رکھا صندوق وچ، ڳوانڈ ہک عورت کنے ونڄ کھڑے تھی۔ اورے آ ڳل ݙسائی۔ اے شوہر کوں کہیں ہور پاسے نہ بھیڄیں۔ میرا شوہر تے اتنا سونا گھن آیا ہئی۔ ݙوجھے ݙینہہ اسی بھیڄ ݙتا ہے۔ روایت وچ ملدا ہے جیلے ہفتہ گزرا ہے نا، بس بندہ دی جاہ ہی نہ تھئی۔ پھٹے پڑ ڳئے۔ حضرت نوح آکھے مالک پھٹے پڑ ڳئے، آواز قدرت آئی، کل جبریل آسی، جیویں او ݙسے اونویں ٻیڑا بݨاویں۔ دوستان محترم، اللہ جبریل کوں بھیڄے، جبریل ݙسیندا رہے، حضرت نوح میں آکھے درکھاݨ والا کم کردے رہن، میخاں ٹھکیندے رہن، ٻیڑی بݨدی رہی ہے۔ جیلے بالکل تیار تھی ڳئی ہے تاں حضرت نوح جبرائیل کنے پچھے، تیار ہے؟ اس ویلے جبرائیل آکھیا، نہیں، خاص شے راہندی ہے، کل میں گھن آساں پنج میخاں، جنہاں دے سر تے اس ٻیڑی ترݨا ہے۔ روایت لکھے میخاں آ ڳئیاں، لڳ ڳئیاں، اور ہر کتاب لکھے جو میخاں جیڑھیاں ہن، او پنجاں دے ناں دیاں ہن۔ ہݨ دانا بندے ٻیٹھے ہو، ٻیٹھی بچ ہے۔ حیدرآباد تھل جو کوئی بندہ ٻیڑا پیا بݨیندا ہووے، تے بندے تاں ہسن نہیں۔ بھئی اتھے کہ دریا ہے جو ٻیڑا پیا بݨیندے، بندے ہسدے ہن۔ کوفے دی زمین آئی۔ بھئی ݙیکھو کیݙا نعوذ باللہ کملا ہے۔ ایݙے تھل تے ٻیڑی پیا بݨیندے۔ پچھے آ کے او حضرت فرماوے نا پاݨی آسی۔ حضرت نوح فرماندن جیلے ٻیڑی تیار ہو ڳئی ہے تے ترائے ݙیہاڑے گزرے نا، میں ݙٹھا ہک ٻڈھڑی ہے، سر تے ڳنڈھڑی، ٻکری دی رسی نپی ہوئی، تے میرے سامݨے آ کے پچھس، تائیں آکھا ہے پاݨی آسی؟ حضرت نوح آہدن، میں آکھا ہے۔ اچھا، اگر تائیں آکھا ہے تو مہربانی کر، ٻکری چڑھا تے میکوں چڑھا۔ اس ویلے حضرت نوح آکھے، بھائی، پاݨی آسی سہی، لیکن حالاں تک ݙسا نہیں جو کݙاں آسی۔ نہ میں حالاں نہ چڑھاں۔ نبی فرماندے، حالاں نہ چڑھ۔ اچھا، میں گھر تاں ولدی آواں، میکوں سݙ گھنسیں؟ نبی آہدے، ہاں، سݙ گھنساں۔ اگر توجہ اچ ٻیٹھے وے، ٹردی ڳئی ہے تے آہدی ڳئی، سݙے سہی، بھل نہ ونڄیں۔ حضرت نوح آہدن، سݙ گھنساں۔ روایت لکھا ہے، ٻڈھڑی ول ڳئی ہے۔ اے جناب سجاد دا خطبہ ہے جیڑھا میں پڑھدا پیاں۔ ٻڈھڑی دے ول ونڄݨ دے تریجھے ݙینہہ پاݨی آ ڳئے۔ اللہ نوح دے دماغ توں ڳل چا گھدی ہے۔ ٻیڑی تر پئی ہے۔ ہر بندہ ڄاݨدا ہے، 6 مہینے رہی ہے پاݨی تے۔ 6 مہینے توں بعد ونڄ لڳی ہے کوہ جودی تے۔ پور لہہ کھڑا ہے۔ عرصہ لڳا ہے پاݨی سکݨ تے۔ وطن پیاری شے ہے۔ ہتھ ٻدھے، مالک اگر حکم ݙیویں تاں اپݨا علاقہ ݙیکھ آواں۔ اللہ فرمائے، نوح ݙیکھ آ۔ ٹردا ہے، پاݨی کوئی شے نہ چھوڑی، ٹٹیل میدان بݨا چھوڑا۔ لیکن حضرت نوح آہدن، جیلے اپݨے علاقے دے نیڑے آیا نا، میں ݙٹھا ہک جھڳی ہے تے جھڳی چوں دھوں پیا اٹھدا ہے۔ نبی بھڄ پیا ہے۔ جو جتھے پہاڑاں دیاں چوٹیاں تک پاݨی ڳئے، جھڳی کیویں کھڑی ہے؟ اپݨے آپ کوں آہدے، دھوں دلالت پیا کردا ہے جو کوئی بھا ٻالݨ لئی ٻیٹھا ہے۔ پتہ نہیں کون بندہ جملے دی داد ݙیسی۔ حضرت نوح آہدن، جیلے میں نیڑے ڳیا نا، میں ݙٹھا ہے ٻڈھڑی جھڳی چوں نکلی ہے، ٻکری والے قلعے توں بھڄی ہے تے میکوں آکھدا، آواں، پاݨی آ ڳیا ہے۔ میکوں سݙݨ آئے، آواں، پاݨی آ ڳیا ہے۔ خطبے دے لفظ، نبی حیران تھی کے کمر تے ہتھ رکھ کے کھڑ ڳئے۔ ٻکری چھوڑ کے کول گھن آئی، چپ کیوں کھڑا ہے؟ میکوں سݙݨ نہیں آیا؟ اس ویلے حضرت فرمائے، بھائی، طوفان تاں گزر ڳیا ہے۔ اس آکھا، گزر ڳیا ہے؟ نبی فرماندے، تیکوں پتہ نہیں لڳا؟ اڄ تیری نبوت دی قسم، میری جھڳی تے کیڑھے پھوہر آئی ہے، میکوں تاں پتہ نہیں جو کݙوں گزرا ہے۔ تہاݙا چوتھا فرمیندے، میکوں اپݨی امامت دی قسم ہے، جیڑھا خلوص نال اساں 14 کوں بھلیندے، نوح آلی ٻڈھڑی طرح اوکوں پتہ ہی نہ لڳسی جو قیامت آئی کیݙوں آئی تے ڳئی کیݙوں آئی۔ لیکن ڳل ساری عقیدے دی ہے۔ عقیدہ اگر صحیح ہے تاں قیامت دا پتہ ہی نہ لڳسی۔ اوندی وجہ ہے جو حسین جنت مل گھدی ہے۔ اللہ قرآن وچ آہدا ہے، میں سودا کیتا ہے مومناں نال، میں انہاں کنے جاناں تے مال گھدا ہے، اوندے بدلے جنت میں انہاں دے حوالے کیتی۔ لیکن ہتھ ٻنھ کے میں آہدا رہناں، شریفو، حسین سودا ٻہوں مہانگا کیتا ہے۔ سستا نس کیتا۔ کروڑاں جنتاں قربان زینب دے برقعے توں۔ ٻہوں مختصر جیہا جملہ پڑھدا مصائب دا۔ اس توں چھوٹا جملہ میری ذاکری چ ہے ہی کوئی نہ۔ عزادارانِ حسین، جتھی زمانے دا رواج ݙیکھو، دوستانِ محترم، نہ عورت نال دشمنی، نہ ٻال نال دشمنی۔ مسلماناں دی تاریخ سیاہ پئی ہے۔ مرد نہیں، انہاں ٻالاں کوں مارا ہے۔ میں بھل نہ ڳیا، انہاں عورتاں کوں مارا ہے۔ اللہ دی قسم، اگر کتاباں دا مطالعہ کر کے ݙیکھو نا، کربلا دے واقعے چ مسلماناں جتنا بھیݨ بھرا کوں مارا ہے نا، اتنا کہیں کوئی نہیں مارا۔ اڄ بندے حیران ٻیٹھے ہوندن، بھیݨ بھرا تاں کربلا اچ ٻہوں سارے ہن۔ او کیڑھے ݙو بھیݨ بھرا ہن جینکوں مسلماناں ٻہوں مارا ہے؟ اگر تھک نہیں ڳیا تاں بھرا دا ناں عباس ہے، بھیݨ دا ناں زینب ہے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ عباس کوں اتنا مارا نے، ثبوت اچ ہکا ڳل کردا، جیلے قیداں کٹ کے ول آئی ہے نا، اٹھ توں لتھی ہے تے ایہو کجھ آکھا، سجاد، میکوں عباس دی قبر تے پہلے گھن ونڄ۔ اللہ دی قسم، راوی لکھے، ملک صاحب، تھکی ہوئی ہے لیکن او ٻاہرے قدم چیندی آئی ہے جو بھرا ٻہوں وفادار ہس۔ لیکن کتاب دے جملے ہن، جیلے عباس دی قبر، سجاد آکھا نہیں، ایہا بھرا دی قبر ہے۔ پتہ نہیں کون سمجھیسی۔ کتاب لکھا ہے، اللہ دی قسم، عبرت دی انگل منہ وچ پا کے نا قبر توں ݙیکھݨ لڳ ڳئی۔ جی سر۔ ہاں، سجاد جیلے ݙٹھا جو عبرت دی انگل منہ وچ پائی کھڑی ہے نا۔ جناب سجاد آکھے، پھوپھی اماں، میرا تاں خیال ہے جو بھرا دی قبر کوں ہاں نال لیسے۔ اس ویلے سجاد دے پاسے ݙیکھ کے، پتہ نہیں کون سمجھیسی، سجاد دے پاسے ݙیکھ کے آہدی ہے، سجاد، عباس دی قبر ایہا ہے؟ جناب سجاد آکھے، پھوپھی اماں، میں آپ ہم دفناوݨ لے، نال بنی اسد دے لوگ ہن، نال انگریز ہن، ایہا قبر ہے؟ اس ویلے سجاد دے پاسے ݙیکھ کے آکھس، ایہو کجھ آکھس، سجاد، عباس دا قد تاں وݙا ہئی، قبر کیوں ایہا کجھ ہے؟ میکوں معافی ݙیوائے جیڑھا جملہ سجاد آکھا ہے، ہتھ ٻنھ کے آہدے، پھوپھی، جو کجھ لدھا ہئی نا۔ ہائے او میݙا اللہ، اوہا کجھ قبر بݨی ہے۔ بھرا کوں اتنا مارا نے، تے اگر ناراض نہ تھیویں تاں بھیݨ جݙاں ولی ہے، اس رنگ اچ ولی ہے جو سکے بھرا نہیں سنڄاتی۔ اور ول ول پچھدے رہے، اللہ دے ناں تے ݙسو، انہاں 12 چوں میری بھیݨ زینب کیڑھی ہے؟ وت میں پیا آہداں، مسلمان کہیں دنیا دے قانون اچ کہیں دی ٻال نال دشمنی نہیں۔ لیکن پتہ نہیں کربلا اچ مسلماناں کے کیتا، جیڑھا مختصر جیہا جملہ پڑھدا نا، اللہ دی قسم، 13 ضرباں تک حسین دی دھی قاتل کوں ہتھ ٻنھ کے آکھے، پاݨی تاں پلا چا۔ ترائے ݙینہاں دا تسا ہے، چھڑاوݨ والا کوئی نیس۔ میں دھی ہاں، میں منت کردی ہاں، کوہ پیا، لیکن پاݨی تاں پلا چا۔ عزادارو، 13ویں ضرب دے بعد ظالم جیلے سر چا گھدا ہے نا، تے ہتھ کوں پھیرݨ لڳ ڳیا، جی حسین ہے۔ اے آہدے میں ٻہوں سارے قدم ٹر ڳیا تے خیال آیا، میں آکھیا دھی کݙے ڳئیس؟ اے آہدے میں سر پھیر کے ݙٹھا، ہائے او غریبی، اسے ہتھ تلے جھولی بݨائی آندی ہئی، ݙیہدی پیو دو آندی ہئی۔ تے جݙاں میں ول کے ݙٹھا، میکوں آکھا سی وے نہ چا، جیویں توں چائی آندا ہے نا، میکوں ݙے، جتھے آکھ میں پہنچا ݙینی، میکوں معافی ݙیوائے۔ عزادارو، اس کمینے سر چھوڑ ݙتا ہے۔ اللہ دی قسم، سر جیلے زمین تے آئے نا، اے آہدا ایویں آئی ہے جے نمازی سجدے تے ونڄے، پیو دی ݙاڑھی تے منہ رکھس جو میں ݙوجھی نظر ݙٹھے تے ٻچی دے سر اچ ہک وال ہی کالا کوئی ناہی۔ اے ظالم آہدا جیلے میں سر چا گھدا ہے نا، وت بھڄی ہے پیو دی لاش دو۔ بڑے پراݨے عزادار ٻیٹھے ہو، ہر بندے دے ذہن وچ ہوسی جو پیو دی لاش کوں ونڄ کے ہاں نال لایا ہوسے۔ لیکن قرآن میرے سر تے رکھ، جو کجھ میں پڑھے، اڄ پیو دی لاش توں پنج قدم پرے آئی۔ جیکوں ہوکا کناں تے پیا جو لٹ گھنو علی دیاں دھیاں کوں۔ بھڄی اݙائیں جیݙے پھپھی آئی۔ دوستان محترم، وت پھپھی چایا ہوسی، ہاں نال لایا ہوسی۔ سکینہ تیݙے بابے دے وݙے، ایویں ڳالھ ہے نا؟ لیکن قرآن گواہ ہے، پھپھی توں اڄے 17 قدم پرے آئی، پتہ نہیں توں ایویں برداشت کیویں کریسیں۔ جے ہک کمینے کوں ترائے واری ہتھ ٻنھ کے آکھس، ہتھ کڈھ گھن، میں دورا آپ لہا ݙینی آں۔ میرا کوئی چھڑاوݨ والا کوئی نہیں۔ لیکن ظالم جیلے ہتھ کڈھائے، اڄے تئیں جیندی رہی ہے، کناں چوں رت وہندی رہی ہے۔ 12 محرم کوں سکینہ واسطے مسلمان ہک اٹھ گھن آئے۔ روایتاں لکھے جیندی کنڈ تے بندہ چڑھا کوئی نہ۔ میں ورگا کوئی ٻیٹھا ہووے تاں سوچیسی کیوں گھن آئے؟ ہور تاں ہر ہک اٹھ تے ݙو ݙو بی بی آن۔ انہاں کمیناں کوں پتہ ہے جو حسین کوں ٻہوں پیاری ہے۔ بس زمیندار بندے ٻیٹھے ہو، جیڑھے جانور دی کنڈ تے کوئی شے نہ چڑھی ہووے نا، تے کوئی شے رکھو وت او بھڄدا ہے۔ انہاں کمیناں سوچا ہے سکینہ چڑھسی کنڈ تے، او سڄے گھٻے ٻہسی، ٻچی روسی تے زہرا دیاں دھیاں کوں تکلیف تھیسی۔ ہائے او میݙا اللہ، ہائے او میݙا اللہ۔ اور راوی لکھا ہے، اٹھ او ہائی جیڑھا کہیں کمینے کنے ٻہندا ناہی۔ جیلے سکینہ کوں ٹورن ہے نا اٹھ آلے پاسے، یار توں تاں بعد ہی جھولی توں رووݨ لڳے، میں اکھیں نال پڑھا ہے، علی دی او صابرہ دھی۔ اللہ دی قسم، جیلے شمر حسین کنے آئے نا تاں سیدہ کہے بھیݨی آلے پاسے کنڈ کر۔ قنات دے اندروں کھلو کے آکھس، جیویں کوہندا ہی کوس ونڄ، میں ٻاہر نہ آساں۔ ایݙی صابرہ جیلے بھتریجی کوں اٹھ آلے پاسے ویندا ݙٹھا ہے نا، میری سیݨ دا منہ بھرا دی لاش دو پھر ڳیا ہے۔ تے بی بی ایہو کجھ آکھے، شبیر ہلا میں زینب چوکھا جیوݨا ہے۔ میری سیݨ جیلے پھپھی دا ویݨ سݨا ہے نا، اس ویلے پھپھی دے پاسے ݙیکھ کے آکھس، توں نہ رو، حیوان ڄاݨے تے میں یتیم ڄاݨاں۔ واہ بھائی واہ، شالا دنیا دے غم وچ نہ روویں۔ صاحب کتاب لکھا ہے، جیلے اٹھ کنے تریجھے قدم تے آئی ہے نا، جیڑھا اٹھ کہیں کنے ناہی ٻہندا، سکینہ تر تر ایندے پاسے ݙیکھ کے آکھے، سنڄاݨ میں غریب حسین دی دھی ہاں۔ حیوان ݙوہیں ڳوݙیاں زمین تے سٹ گھتیاں۔ صاحب مقتل لکھا ہے، حیوان پاسا چلائے، میری سیݨ سوار تھی ڳئی ہے۔ کتاب والے لکھا ہے، سوار تھئی ہے تے شام تک او لکھدا ہے، اٹھ دی اکھ اچوں ہنج نہیں رکی۔ سکینہ دی غربت کوں روندا ہی ڳیا ہے، روندا ہی ڳیا ہے۔ بھائی، او کلھے اٹھ تے ختم ہو ڳئی میری مجلس۔ ترائے مقاماں تے روایتاں لکھے نا، کمینہ ڄاݨ ٻجھ کے اٹھ بھڄائن۔ آندی آندی جا تے ہک ٻئے کوں اشارہ کردے ہن تے نیزاں دیاں نوکاں لیندے ہن حیواناں کوں۔ اٹھ وت جمپ گھن کے بھڄدے ہن۔ اٹھ بھڄدے ہن تے نال گھوڑے بھڄدے ہن۔ تے عزادارو، مچدی آئی دھوڑ۔ تے بیبیاں ہک ٻئے کوں نظر نہ نہ ݙیاں۔ کتاباں لکھے، جتنے واری اٹھ بھڄے نا، اللہ دی قسم، جیلے دھوڑ مچدی آئی، وت بی بی زینب ہک ہک بی بی the ناں چیندی آئی۔ ہاں۔ اور ترائے مقاماں تے اٹھ بھڄن، سݨاواں بی بی جیڑھا پہلا ناں چیندی آئی۔ جیلے دھوڑ مچدی آئی، بی بی آہدی، آندی پئی او سوہݨے ٻچڑے دی ماء؟ لیلیٰ دی آواز آوے، دعا کر، آندی پئی آں۔ ݙوجھے نمبر تے میری سیݨ آہدی، رباب، توں تاں پیکیوں ساہوریوں امیر ہیں۔ رو کے آہدی آئی، تہاݙے نالوں تاں امیر نہ۔ روایت لکھا ہے، ݙوجھے مقام تے نہ کمینہ اٹھ بھڄائے۔ میری سیݨ پردے داراں دے ناں دیاں ہکلاں ماریاں۔ جیلے ہکل ماری نا، سکینہ ٻچڑا، نکیاں دھیاں آلے، او جواب نہیں آیا۔ میری سیݨ ݙوجھی ہکل ماری ہے، سکینہ جواب ݙے، میں زینب ہاں۔ صاحب کتاب لکھے، جواب نہیں آیا۔ تریجھی ہکل تے جڑدی پئی آئی۔ یا تریجھے اٹھ توں رباب دا آواز آئے، ہکل نہ مار، میرے رشتے تہاݙے نال مک ڳئے۔ پتہ لڳدا ہے جھڑ کے مر ڳئی ہے، جیڑھا جواب نہیں پئی ݙیندی۔ یار توں میری زبانی سݨ کے ڈھائیں مار کے روندا پئیں، تے جیلے لفظ آئے نا علی دی دھی دے کناں تے، بی بی آہدی ہے، سجاد انہاں کوں آکھ اٹھ مٹھے کرو، میری سکینہ جھڑ ڳئی ہے۔ جناب سجاد بھڄی جا تے آکھے، ظالم اٹھ مٹھے کرا، میری بھیݨ جھڑ ڳئی ہے۔ عزادارو، میکوں معافی ݙیوائے، ہر عزادار دا غلام ہاں۔ اس کمینے اڳوں جواب وچ آکھے، کے ہوئے جو جھڑ ڳئی ہے تاں؟ ہائے او میݙا اللہ۔ ایہا آواز بی بی زینب دے کناں تے آئی ہے نا۔ میری سیݨ آہدی ہے، سجاد ہݨ انہاں دی منت نہ کریں۔ اگر میری طبیعت نہ ہووے، حیواناں دی جرات نہیں جو قدم چاویں۔ روایت لکھے، بی بی دے لفظ آکھݨے یا بھئی جو حیوان رکے، خالی رکے نہیں، زمین تے گوݙیاں سٹ گھتیاں نے۔ اپݨے منکار اچ ہک ٻئے کوں ٻول کوں آکھن، کنڈ والا گوشت لڳ ونڄے، قدم نہیں چاوݨا۔ اس علاقے آلیو، جیلے اس کمینے مجبوری ݙٹھی ہے نا، اے آہدے، سجاد تیکوں بڑی دیر لڳ ویسی، تیکوں ٻہوں سارا لوہا ہے۔ بندہ میں بھیڄینداں، تیری بھیݨ گھن آندا ہے۔ تہاݙے مرشد ایہو کجھ آکھے، ظالم حق تاں میݙا ہئی۔ اے آہدے، نہیں تیکوں دیر لڳسی، ہݨ میکوں معافی ݙیوائے۔ اس کمینے، کمینے کوں ہکل ݙتی ہے۔ توں سمجھ ویسیں جو کون ہے۔ اے او ظالم ہے جئیں کنے سکینہ ٻہوں ݙردی ہئی۔ سارے سمجھ ڳئے ہوسو۔ آہدے، ونڄ سجاد دی بھیݨ جھڑ ڳئی ہے، توں اٹھ بھڄے ونڄ گھن آ۔ اے کمینہ سعید نامی بندہ ہے۔ او آہدے، جیلے گھوڑے دی واڳ ولائی ہے نا، میں ݙٹھا ہتھ اچ تازیانہ کڈھا ہے۔ اے آہدے، میں پورے راہ تے ݙیہدا آیاں جو ٻچی کنے ٻہوں ݙردی ہے۔ اے آہدے، میں اپݨے آپ کوں آکھیا، سعید مر ونڄݨا ہے۔ اڳے تاں بھرا تے پھپھیاں نال ہوندے ہس، ہݨ ٻچی کلی ہے، تیکوں کلا ݙیکھ کے مر ویسی حسین دی دھی۔ اے آہدے، میں گھوڑے دی واڳ ولائی ہے۔ جیلے میں کول آیاں، ظالم میرے کنے پچھیا، توں کیݙے پیا آنا ہیں؟ اے آہدے، میں آکھیا، میں تیری حفاظت واسطے۔ سعید آہدے، اساں گھوڑے اݙاہیں ٹورن جتھے گھوڑے اٹھ بھڄے ہن۔ سعید آہدے، جیلے اس مقام دے نیڑے میں قیامت دا منظر ݙٹھا ہے۔ میں ݙٹھا ہے 4 سال دی ٻچی ہتھ ٻدھے ہوئے تے کربلا دو منہ کر کے کھڑی آہدی ہے، بابا دھی رل ڳئی ہے، بابا میں قافلے نالوں رہ ڳئی ہاں، بابا میں آپے نہ لتھی۔ بابا میں آپے نہ لتھی، بابا سجاد ٹر ڳیا ہے۔ سعید آہدے، مکمل رابطہ کربلا والے پاسے پیو نال ہس۔ سعید آہدے، جیلے گھوڑا دے ٹاپاں دی آواز کناں تے پئی س نا، تے سعید آہدے، ظالم کوں ݙٹھس، بس مٹی تے ٻہہ کے ٻدھے ہتھ ٻنھ کے آکھس، میکوں کجھ نہ آکھیں، میرا چھڑاوݨ والا کوئی نہیں، معافی ݙیوائے میکوں۔ سعید آہدے، کمینہ ٹپ مار کے گھوڑے توں لتھا ہے۔ اس تازیانے کوں چکر ݙے کے آکھے جو کیندے حکم نال لتھی ہیں؟ سعید آہدا ہے، میں مر سڳدا، او منظر نہ بھل سڳدا۔ جیلے کمینے تازیانے کوں چکر ݙتا ہے، سعید آہدا ہے، ٻچی تر تر میݙو ݙٹھا ہے تے ایہو کجھ آکھا، چاچا توں ہی گھر اچ دھیاں رکھدا ہوسیں۔ سعید آہدا ہے، میں کمر نالوں تلوار کڈھ گھدی ہے۔ میں آکھیا، ٻچی کوں بے وارث نہ سمجھیں، تے ہتھ کھڑا کیتا، میں تیرا ہتھ قلم کر گھنساں۔ ظالم توں گھوڑے تے چڑھ ٹر ونڄ، ٻچی ڄاݨے تے میں ڄاݨاں۔ سعید آہدے، میرے تیور ݙٹھس، تازیانہ سٹ گھتس، گھوڑے کنے آ کے چڑھائے، میں ݙیہدا ریہاں، ٹورا، سعید آہدے، میں ݙیہدا ریہاں۔ سعید آہدے، جیلے کجھ قدم گھوڑا ٹر ڳیا، میں اݙے ݙٹھا جیݙے ٻچی مدد منگی ہئی۔ سعید آہدے، میکوں ٻچی نظر نہیں آئی، میں سڄے ݙٹھا، کوئی نہ آئی، کھٻے ݙٹھا، کوئی نہ آئی۔ یا سعید آہدے، کنڈ پچھوں آواز آئی ہے، چاچا میں تیری کنڈ دا اولا گھدی کھڑی ہاں۔ جݙاں دا چاچا غازی موئے، میرے رخساراں تے تماشے مرے۔ سعید آہدے، میں آکھیا معصومہ او لڳا ڳیا ہے۔ سعید آہدے، میں گھوڑے تے چڑھاں تے میں آکھیا ٻانہاں بلند کر جو تیکوں نال سوار کراں۔ سعید آہدے، ترائے قدم پرے ہٹ کے آکھا، چاچا تیری مہربانی، اندازہ کر میں چھوٹی زہرا ہاں۔ اڳلا جملہ ٻہوں ݙاڈھا ہے۔ سعید آہدے، میں آکھیا قافلہ پرے، توں چھوٹی ٻچی ہیں، میں گھوڑے تے ہاں، ہائے او میݙا اللہ۔ اس ویلے آہدی ہے، چاچا توں گھوڑا ٹور، میں نال بھڄدی آساں۔ سعید آہدے، میں گھوڑا ٹورا ہے، ٻچی نال بھڄݨا شروع کر ݙتا ہے۔ سعید آہدے، جیلے قافلہ نیڑے آئے، میں ݙٹھا ہے ٻچی دی رفتار ودھ پئی ہے۔ میں سمجھا ہے ماں کنے ویسی یا پھپھی کنے ویسی۔ سعید آہدے، اݙے نہیں ڳئی، اݙے ولی ہے جیݙے سانگاں کھڑیاں ہن۔ سعید آہدے، پیو دی سانگ تلے نہیں رکی، اکبر تلے نہیں رکی۔ اتھے آئی ہے جتھے ہک سر گھوڑے دی گردن نال آئی۔ ݙاڑھی چم کے آہدی ہے، چاچا میں گھوڑا نال۔